سلامتنا تقبلوا عنا هبلا زخبركم تملكتنا على سنبتي كاب دي دبليو انترناشونال زينا مسيوتنا جميرهم زيناتات مرح سلمون قبروا مساحتكم اللخونا بتفلا ما يغيرنا زحرنا يو زينك تسجر بكيميكال استحجز عدنا ورقي ملو بملو تاتو كنبلو يقبايلهم مكتل بريزيدنت غزا ممحدار تግራይ ايت امانيول اسفام ايت امانيول نزغلصو اب مكلخال زي حغاو عدنا ورق ملكيتهم اب كتم اخصم اب استدالوه مدرخ زتيو حغوس تخلاي كابت خباب نزل اخلنا صبصاب ازمرار ايام أمرارحة أكلت تازوباتاتن ورداتاتن تجراي أب كتمخصم أب مكلخالن مقصارن زي حقا وعدنا ورقي أملكيتو زت أساليت اللهم أبتوان استرخبو مكتل بريزيدنت جزاو ممحدار تجراي أيت أمان إلى سفام كم حزبي ولدو كنقصل بكيميكال استحجز عدنا ورقي ملء بملء تطو كنبلو يقبأ خبلو أتحساسيبهم زارو تجراي كم زارين تا عين التقاعد كم سألنا خمس غل بتعم حدا جنيا نجاريو كدمينا تدقين زالو تحورات سو جزاو صقماتون مفتاح له زتقام لهم زله كيميكالات تاي غدات كم صحلنا خمس خيل حزي ام حضرتو خوينا ناي تحلفتو خوينا ناي تسرحتنياتات خوينا ناي سمويا خوينا نتهزبنا قلقلنا زفصم زله طفات حزي زمصو زله صقم طرح يخون بحر 30 عامتون كم يزولو يوم زم سوات زياتهم نيروم كم زيلنا كم حزب خنطف انت عينت مرحتي يوم نيروم يلوم تمليسهم كروغمنا كيميكال زبال زلوس مريت راح تخلط راح جزاونا انسسات راح يكون كم بيزبي ما حدا غازتونا حيل عمام مكل خالن مقصارن زي حقا وعدنا معدن كابز طايش لو طታት كم استرايو زحبروا ايت امانيل از دما تكلاو بزخونه سرارحا كقصل كم زغبا حبيروم ايكونومياوي محبراوي صطاوي بوليتيكاوي صقماتو كابت خلاوتا سلاز مصاخم ناخاتم ديسكور يدلن تاخوانا تدل حزي زي غداي زينا سرعه متاوي اب تግራይ ዘለ ሀብት ማዕድን እርግማን ሙኻኑ ጠጣው ከብል ከርስ ሙኻኑ ጠጣው ከብል አለው ስለዚህ ተቆርቁርና በደንብ ተረዲና ነዚ ጉዳይ እዚ በስርዓት መሪሕና ትግራይ ተጥቀመሉ ነገር ክንገብሮ ክንከለለና ከምዚኦም ዝበሉ ተደጋጋሚ መድረኻት ንገብር ዘለና كامر ردات بجيسكا يتصقم زفتح خازولينا نلعب زلنا. صبصاب حيل عمام مكل خالن مقصارن زي حقا وعدنا معدن زغربهم دكتور برهان علم بوغنم بكيميكال استحجز عدنا معدنات كم زرقي كنورسن زقبر كم زخونه دما ارديهم. فلاي زي ميركورن سيانايدن زبال بصفيحو عدنا زي الطموع اللي زلو طعمي مرزام قتالي توهيلو تدمديوم تخلكليو. ازي كان حدغاتات كنرخ لنا سرعه من راح نملكل ناس ودا غوالانا مخانت توقعي خالق استايولو بزرق درجاون هذا غزي بزوزني كيميكال بسيانايد يكون بتي ميركوري ወይ ባዚቃዝ በሃል በተለምዶ ዝተቃልዐት ህዶ እትወልዶም ህፃናት ተፈላለየ አካለ ጉዳት ርእስ ዘይብሉ ኾነ ኸሊው ዕውር ኮይኑ ኩለድ ኸሊው ወይ መሐውር ዘይብሉ ኾነ ኸሊው ትናይ ስነሰረት ንብሎ ወይ ናይ ዘርኢ ሓረግና ሰብ ዘብለና ሓረግ ወይ ዲኤንኤ ዝበሃል በእንግሊዘኛ ንዑ የዛውዓዩ مفتحي أون أو إبتساتافيت مدرخ زخانة مرحنة كم زخانة زحبرو دكتور برهانم حدقو بزقباء تغنزيب كابول كرب حهلونا حزب مقدام يدل خبلو عمل كيتهم مجمرة حدقو نردع حدقو مسن نردع تن حدقا زين أفتم حبر سوريدا أو كشت خيترفتان حدقا نايزوزني بازيك أن ميركورن زبال تحورة سب كفلطن حرقرنايو تحورة سب نتم خمو يلوم زوار زر بعلق قومي بعلوان حزب حرقرنايو لعل حزب زخان دما يلن واحد حتوتات كون رئنا لنا حاتيتو توديوكو مسالي خبر له حاتيتو توديو ما دحنته خبر خلي حزب زي بميركوري استبهاله كيميكال تحجز كازغبر عدنا ورقي حدغو زخف امخانو بزغبا تغنزيونا لنا زبلو تساتفتي مدرخ تحابيرنا ططو كنبلينا خبلو ون تزاريبهم كمزي يغرون ولود زبرس كمت عنت وزقرو زنبره فوتات اب تግራይ كمزي عينت ህፃን ዝውለደሉ ደረጃ መጽሐና ግን ናይ መጨረሻ ስነ ልቦናይ ባይዘወይ ጭንቅ ፈጢር ላይ ማለት ኹነታት ተፈጽሙ ዝኒሄ ነርባ 50 ዓመትስ ስነ ልቦናው ስብራቱን ዘምጽ ባይዘው ወተረጋጊ ኸዘ የነብርኩ ይሕዝ ዕሪ ብስሩ እዚ ሙኻኑን ድሕር ንፈልጦ ነርና ጠቅሊሉ ሳዕ ሐዘ ይኮነን አቀዲምካ ክጅመር ተለ እዩ እንታይ ንግበር ዝብል ዘረባ ቲ ቀዳማይ ነገር እዚ ንግበር ሓደ ገምቱ ከቢድ እዩ ዝብል ብጣዕሚ ይደዝብ እዚ ግን እንታይ ዘድሊ እዚ بلب ندحر سريحة زي استخاخل زي عرة نجار يلن لباو غير كاتوزيد كايو تمدب نحن استردينا لنا تناسف تحبرتسب كونغرنا ترينا يمس مسلم مسل زقرب زنا رفتنا زوص حسابي انتنا كيميكال
ያው በደንብ ተሪወት ሕብረተሰብናነ አጎንና خنሰልፎ ንኽሊና ኣብ ብርሰት ወለደ ተዋፊሮም ዘለው ኣካላት ክቃልዑን ስጉምቲ ተወሲድሎም ካብዚ ሓደገኛ ተግባሮም ክቆጠቡን ድማ መራኸብቲ ሓፋሽ ኣካላት ጸጥታን ፍትሕን ብስፍሓት ክሰርሑሉ ከም ዝግባእ ድማ ተመልኪቱ ኣብ ወረዳ 70 እንደርታ ጣብያ ደብረ ማዕርነት ዝነበረ ስጋታት ገበን ምፍታሕ ህዝብን ኣካላት ጸጥታን ብዝገበርዎ ርብርብ ጣብያ ዝሕሻው ሰላም ከዓስላ ከም ዝኻለ ተገሊጹ ኣብ ጣብያ ደብረ ማዕርነት ቅድም እንትብል ብዕጥቂ ዝተደገፉ ገበናት ክትራን ከይተረፈም ስርቅን ዕንወትን መሰረተ ልምዓት ካልኦትን ዝፍጸሙላ ስጋት ዘይተወገደላ ጣብያ ኮይና ከም ጸንሐ ድማ እዩ ዝተገልጸ ኣዛዝ ፖሊስ ወረዳ ኢንስፔክተር ገብረ ማርያም ገብረ መስቀል ከም ዝበልዎም ኣብዚ ሕዝዋን ፖሊስ ህዝብ ላዒሉ ብዝገበሩ ሓዱሽ ምንቅስቃስ እቶም ፈጸምቲ ገበን ናብ ትሕቲ ቁጽጽር ውዒሎም ተነጻጸር ሰላም ዓሲሉ ናብዚ መድረኽ ምይጥ ምብቃዕና ዝናኣድ ኮይኑ እዚ ድማ ዝያዳ ከዓሙቕ ይግባእ ኢሎም ዋና ማሕዳሪ ወረዳ 70 እንደርታ ተማሓሪ ኣዛዝ ፖሊስ ዞባ ደቡባዊ ምብራቕ ኮማንደር ኣብርሃ ወረደ ሓላፊ ዋና መምሕዳር ምክልኻል ገበን ኮሚሽን ፖሊስ ትግራይ ምክትል ኮሚሽነር ጀነራል ጌታቸው ኪሮስን ዋና ማሕዳሪ ዞባ ደቡባዊ ምብራቕ ኣይተ ሓጋዝ ከላልን ኣብቲ መድረኽ ተረኺቦም መልእኽትን ድጋፍን ኣመሓላሊፎም እዮም ነቲ መድረኽ ዘዳለውን መላእ ነበርትን ዝገብርዎ ዘለው ተሳትፎ ብምንኣድ ድማ ህዝቢ ዝያዳ ሓድነቱ ጠናኺሩ መሰረት ኩሎም ልምዓታዊ ስራሕቲ ዝኾነ ሰላምን ሓድነቱን ኣደልዲሉ ክቕጽል ቀጻሊ ድጋፍ ከም ዝግበር ኣረጋጊጾም ኣብቲ መድረኽ ዋዕላ ሰላም ብህዝቢ ብምምሕዳርታ ጣብያ ኣተሓባባራይነት ብሰብ ሃብቲ ጣብያ ደብረ ማዕርነት ዝተኣኻኸበ ገንዘብ ብብር 350,000 ዝተዓደገት ሞተር ሳይክል ንግልጋሎት ኮሚኒቲ ፖሊሲንግ ድማ ተወፊያላ ጣብያታት ማሕበረ ገነት ደብረ ናዝሬትን መሰቦን እውን ኣብ ዝሓለፉ መድረኻት እታ ወረዳ ንነብሲ ወከፍ ግልጋሎት ኮሚኒቲ ፖሊሲንግ ዝውዕላ ሞተራት ዓዲገን ዘረከባ ከም ዝኾና ዝዝከር እዩ ፖሊስ ኮሚሽን ትግራይ ከም ዝጸብጸቦም ዝቕጽል ዜና ኣብዚ ሕዚ እዋን ብብርኪ ዓለም ተፈጢሩ ዘሎ ምቁራጽን ምንካይን ሰብኣዊ ሓገዛት ኣብ ልዕሊ ድጋፍ ዝጠልብ ማሕበረሰብ ከቢድ ጸገም የስዕብ ከም ዘሎ ህዝቢ በብኸባቢኡ ዓርሱ ብዓርሱ ክትሓጋገዝ ከም ዝግባእ ድማ ተገሊጹ ማሕበር ዓርሰ ምትሕጋዝ ስድራ ብቀረባ እዋን ናብ ከተማ መቐለም ዝተመስረተት እንትትከውን ብሓገዝ ናውቲ ትምህርቲ ዝጠልቡ ህፃውንቲ ዝውዕል ድጋፍ ኣብ ምትእኽኻብ ድሕሪ ምጽንሓ ንድጋፍ ዘድልዮም ኣብ ምሕብሕብን ህፃውንቲ ኣረጋውያንን ኣደይን ዝርከቡ ተምሃሮ ህፃናት ዝውዕል ናውትታት ትምህርቲ ከም ዘረከበት ኣቦ መንበረታ ማሕበር ኣይተ ካሕሳይ ገብረ መድህን ተዛሪቦም ጸገም ህዝብና ተሓባቢርና ተዘይፈትሕና መን ክፈትሖ ይኽእል ዝብል ተበግሶ ብምሓዝ ማሕበር መስሪትና ኣብ ምንቅስቓስ ንርከብ ማለት እዩ ክሻሕ እዚ ከይዲ ሂደት ክንሪኦ ከለና ምስቱ ብዓለም ደረጃ ተፈጢሩ ዘሎ ኣጠቓላሊ ኩነታት ያውቲ ናይ ሓገዝ ቀረብ ብፍላይ ናይ ደገ ኣካላት ዝመጽእ ዝነበረ ድጋፋት እናቐነሰ ስለ ዝመጸ እዚ ጸገም እዚ ብናባዓልትና ብዓርሶ ተበግሶ ሕብረተሰብ ዘለዎ ቤተሰብ ነቲ ዘይብሉ ቤተሰብ ብምሕጋዝ ናይቲ ድጋፍ መልዓሊ ባዕሉ ሕብረተሰብ ክኸውን ኣለዎ ዝብል ነገራት መበገሲ ጌርና ምላእ 50 ደርዘን ኣኪብና ኣለና ማለት እዩ ስለዚህ እዚ ደፍተር እዚ ዕርየም ንዝተጎድኡ ናይ ደፍተር ሕፅረት ንዘለዎም ተምሃሮ ንምክፍፋል እዩ ዕላማና ኪላ ግልጋሎት ኢንስፔክሽን ማሕበራዊ ጉዳይን እግሪ ምትካልን ዝኾኑ ድማ ኣይተ ዳዊት ጌታውን ብወገኖም ድሕሪ ኩናት ጽንተት ትግራይ ብዙሓት ህፃናት ተጠቃዕቲ ከቢድ ቅልውላው ይኾኑ ከም ዘለው ኣብቲ እዋን ተዛሪቦም በቲ ሕሉፍ ዝገጠመና ኩናት ምክንያት ኣብ ብዙሕ ጸገም ኣብ ብዙሕ ችግር ኣብ ብዙሕ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ችግር ያወዲቆም ከም ዝርከቡ ኩሉ ዝፈልጡ ሓቂ ማለት ስለዚ ደቅና ንምሕጋዝ ዝተፈላለዩ ኣካላት ኣተሓባቢሩ ብዝኸኣሉ መንገዲ ቆልዑ ንኽሕገዙ ንኽሕብሕቡ ኣረጋውያን ንኽሕገዙ ኣገልግሎተኛን ንኽሕገዙ ያ ቢሮና ብዝተዋሃቡ ሓላፍነት መሰረት ብዝተዋሃቡ ሓላፍነት ካብ መንግስቲ የተሓባበር ኣሎ ማለት ንእሽተይ ዝበሃል ሓገዝ የለን ንእሽተይ ዝበሃል ዋላ ሓደ ቆልዓ ከምህሪ የልካ እንድሕር ሒዝካ እቲ ቆልዓ ንሱ ክሳብ ጫፍ ንሕረ ብፅዕኻዮ ሓጊዝካዮ ማለት እዩ ሕድ ሕዚ ዝሓገዝ ሕዚ ን26 ቆልዑ ዓመት ሙሉእ ትምህርቶም ንኽመሃሩ የኽእሎም ማለት እዩ እዚ ማለት ቀሊል ሓገዝ ኣይኮነን ሕድ ክንርአን ከለና
ኣብ ገዛና ደቅና ንኽነምህር ደቅና ንኽንሕግዝ ንኽነምህር ክንደይ ወጪ ክንደይ ነገር ከም ንገብር ፍሉጥ እዩ ስለዚ እዞም ቆልዑ እዚኣቶም ትምህርቶም ንኽሕግዙ ትምህርቶም ንኽመሃሩ ንኽሕገዙ ዝተገበረ ፃዕሪ ብጣዕሚ ኢና ከም ቢሮ እውን ከም CPR እውን ንንእድ مسرات تاتكال لا تزرع حاجس بجدوم محبرهم حاجزات زيادة متنخر بقت على كم تسرح دما الرجاجيتهم. ذلوا أرجعيان لغمات أولاد زي بلهم تاونتي قول بس زي بلهم نسرح زي بلونا عتون مردا إن عائلنا يذلنا بعثرت السب تجميرو حدنا عثرت شعات إحنا لنا كلهم حز جور وذلون كسكاسية تبويو ولا هنا هنكاساسينا جمارة تاسلز وانا دسي لأنه نقدمت الناس حين كاودي زبلت أن كنقبرين هذا اللي ذلني صبصاب مسارحتنا تسفاي برها كم زملكتهم بعلتوانا محبحب ህፃናትን አረጋውያንን ናደይ ወይዘሮ አስቴር ገብረታትዮስን ኣብተዋን ዝተረኽቡ ህፃውንትን በወገኖም ዝተገብረሎም ድጋፍና ውት ትምህርቲ ቀጻል ክኸውን ተላብዮም ናብ ህፃውንትና ኣብ ደቂ ኣንስትዮ እነታት ሽማግለታት እዩ እና ማእኸል ኣደይ محبحب ህፃውንቲ ይባሃል 40 ህፃውንትን ይሁና ካውዞ መርዓል ተወሰኑ ቆልዑ ሒዝና መጺና ነና ያውና ትራንስፖርት ችግር ስለለለና ኩሎም ሒዝና ዮም ክንመጽ ስለለይ ኻልናዩ እና ተረኪብና ነና 26 ተምሃሮ ኣብ ትምህርቲ ልውዕሉ ህፃውንትን ይሁናና ደጊመ ቀኒልና ክዲ ፎቲ ትደጋፍ ጣዕሚ ጽቡቕ እና እዚ ደፍተር ዝናዕና ዓዊ ነገር دفتر بمسان تمرتن قريب جزء سلنارا دفتر زوز من بوهانا تعمينا تحجزنا دفتر بموهانا بتعمل تحجيسة زم حجازله قد صار دس اللي يحس زينا مسيو DW انترناشنال بمكتال لكم سانا سلازلكم دمانا مسجن خبركم تملكتنا نبز غطل زينا سجيرا حبر سرح محبرات تدخي مزلق الطباو من قصقاس تقراي أب من نقاح زل على الجام كم زلو انت قليتم أز استقلت حبر سرح محبر عقوارن لقحن عدنا مبل سالساي عمت كوبايا أبز سالت أتل الأوان انت تكون زي تفلالو يكفالات حبر سب توديبون بمعقارن لقح بموسادن نابرؤم كم حيشو كم زقبادما تاوعيد قريب له لوام قبره توسخ حيزالا حبرت سرح محبر عقوار لقاحن عدنا أبي قلتشحين 15 عام تمرت ب500 عوالاتن 50 بر كابيتالن أبي تقراي قاطم زول قطبا قولوا لون مقلالن حبرت سب بفلايد ما مناسي توديبون بهال عقوارهم كزايدو علي ما استطايشت محبريا مكايد سرح إتا محبر عيت قرماي حويون نزح حساب زيوم زرع قدوم دحر خوينا تستحسي إيكونومي تقراي عوالاتنا بولقوم كوصحو وزي يخلو سقم بمحبر خوينهم صقمهم لكفتحي فلاي مس وحسنا تلعلو لما تصقم مس بانكታት እንደገና አባል ለተወሐሐሱ ለኢኮኖሚ ተዳኺ ምንራ ኢኮኖሚ ያው ግልጋሎት በውዳበ ይኹን በተናጸል ለቃሕ መርካቢዩ ማለት ኣብ ከተማ መቐለ መተሓበር ኸይድ ስራሕ ምስፍሕ ባሕን ምጥንኻርን ሕብረት ስራሕ ማሕበራት ኣይተናትና ኢል ኣማረ ብግዶም ኣብ ከተማ መቐለ ልዕሊ 110 ዕቋን ለቃሕን ከም ዘለዋ ብምግላጽ እዚአን ድማ ኣብ ምንቃሕ ቁጠባዊ ምንቅስቃስን ዕድል ስራሕ ኣብ ምፍጣርን ዝለዓለ ግደ ከም ዘለወን ኣብሪሆም ኣብ ከተማ መቐለ ልዕሊ 110 ዕቋርን ለቃሕን ኣለዋ ኣብ ከተማና ድማ ነቲ ኣብ ትሑትን ማእኸላይን ብርኪ እቶት ዘለዎ ማሕበረሰብ ኢኮኖሚያዊ ምንቅስቃስ ፋይናንሳዊ ዓቕሚ ድጋፍ ኣመሃብ ዓብዪ ኣስተዋፅኦ ይገብራ ኣለዋ ሓዳሽ ያ ቀረባ ግዜ ሳልሳይ ዓመታ ኢሎሚ ኣብ ጽቡቕ ምንቅስቃስ እያ ትርከብ እዚ ክንርኢ ከለና ከምዚአን ዓይነት ማሕበራት ተጠናኺረን ክኸዳ ኣለዋ ነቲ መንእሰይ ስራሕ ዕድል ምፍጣር ንከተማ መቐለ ድማ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ፀገማት ኣብ ምቕራፍ ዓብዪ ኣስተዋፅኦ እየን ዝገብራ ኢና ድጋፍ ስሩዕ ብመምርሕን ኣዋጅን ክኸዳ ናይ ስልጠናን ድጋፍን ክትትልን ናይ ኢንስፔክሽን ስራሕቲ ብሓፈሻ ምስ ክፍለ ከተማ ዘለዎ ማሕበርና ተዋዲድና ኢና ንሰርሕ ተጠናኺረን ክቕፅላ ኣባላትን ክውስኻ ፍትሓዊ ኣዋህባ ልቓሕ ኣመሃብ ፍትሓዊ ዝኾነ ግልጋሎት ኣመሃብ ክትትልን ቁጥጥርን ኢና ንገብር ማሕበሮም ክሳብ ሕዚ ንብርክ ዝበሉ ኣባላታ ልቓሕ ከም ዝሃበ ዝሓበሩ ኣይተ ግርማይ ሕዊ ንቐጻሊ እውን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ብስፍሓት ከም እትሰርሕ ገሊጾም ብመሰረት መተሓዳደር ደምና ሓደ ብድርቂ ዝተሓሰዩ ደቂ ኣንስትዮ መራሒ ስድራ ኣካል ጉዳኣት ካልኦት እውን ብዝዓቆርዎ መሰረት እያ ልቓሕ ተደቅሕ መሰረቱ ዕቋር መሰረት ዝገበረ ልቓሕ እዩ ዝውሃብ ክሳዕ ሕዚ እንደገና ሃምትካል ካብዚ መስረት
ከባቢ ልዕሊ 96 ሚልዮን ብር ካፒታል ብምውህላል ያው 340 8 ኣባላት بدمر لعل 83 مليون قرشي لقح توهيو يو مالتي قصالي كم محبر حدا او انستمنت مبوفاري خلاي نتشكركري او تاوتات او فوليات لبهال باكيجات نعقار بوليس قريصو او زي ما عوده سرحه تكساتفيو لحسب مالتي أولاد حبر السرح محبر عقوان لقاحن عدنا أبزها وناريتو دما استفلالي كفالات حبر السب توديبهم بمعقارن لقاح بمسادن نابرؤم كم حيشو كم زخلو حبي روميوم استفلالينا عقوار لقاحن تكالات اللو حزي توديبكا بحوار عقيركا بتري دما محازوت مسارحتي استفلالي ما حوراو ركب للوم سواتون سلازخونا او زكو بقليل توحيسكا جنزو وسيركا اب نقدي قبل تفلالي سخات مرصو عين السراح لجزا مسرح يكون ماكينه نستفلالي ملكو قرشي وسيدخا بقليلو منو اورخا تم حيشلو تخل عدلي عقاري لقحينا بتليتن عقاري لقحاتيون بمسرت لتعاون لاتيو كوميتمنت بتم اسرار حند تخطيلن خوينن بزح محبرسه افتن عقاري لقحي كاتي زدلي توديبكا ابزم كم زولو ناي عقار زخونو تقامات عقيركا تلقي خاص ناي وعلخا مسرحيو تزدل تملكتنا نسع زوادنا يوم زيناتات أبزازمنا لمكتالكم كبرت هابلنا مدلوا دي دبليو انترناشنال كقصلي سنة مشت